توهان کي انگريزي ته اچي ئي ٿي ۽ سنڌي ڳالهائڻ جو شوق اٿو. So now let's learn to talk in Sindhi. English to Sindhi made easy. Which is your favourite sport? توکي ڪهڙي راند وڻندي آهي؟ I really like cricket. مون کي ڪرڪيٽ پسند آهي. Which is your favourite movie? تنهنجي من پسند فلم ڪهڙي آهي؟ My favourite movie is Pyaar. منهنجي من پسند فلم آهي پيار. Who is your favourite actor? توکي ڪهڙو ايڪٽر وڻندو آهي؟ My favourite actor is Amit Kumar. مون کي امت ڪمار وڻندو آهي. Which is your favourite Sindhi song? توکي ڪهڙو سنڌي گيت وڻندو آهي؟ My favourite Sindhi song is Sindh منهنجي اما. مون کي سنڌ منهنجي اما گيت وڻندو آهي. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائيب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.